ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى ماۋزۇ، ئومۇميۈزلۈك ئېلىشىش باشلاندى. جۇڭگو ھىندىستان بىلەن پاكىستاننىڭ سۇ مەنبەلىرىنى تالاش-تارتىشقا ئارىلاشتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ خەلقئارا يىغىنىغا قاتنىشىشنى رەت قىلغاندىن كېيىن، ھىندىستان قارشىلىشىشنىڭ تىغ ئۇچىنى جۇڭگو بىلەن پاكىستان بېيجىڭ خەلقئارا يىغىنى مەزگىلىدە ئىمزالىغان ھىندىستاننىڭ دەريا ئېقىنلىرىغا ئېلېكتر ئىستانسىسى قۇرۇش تۈرلىرىگە قاراتتى. ھىندىستان مەتبۇئاتى تۇنجى پوچتا گېزىتىنىڭ خەۋەرلىرىگە ئاساسلانغاندا، جۇڭگو پاكىستان ئىمزالىغان سۇ مەنبەلىرى ئەسلەتمىسى ھىندىستان دەرياسىنىڭ يۇقىرى ئېقىمىنى پاكىستان كونتروللۇقىدىكى كەشمىر ئىچىدە قۇرۇلغان دىيامىر باشا ۋە بۇنجى ئىككى يۈرۈش ئېلېكتر ئىستانسىلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ ئىككى ئېلېكتر ئىستانسىسىنىڭ قۇرۇلۇشىغا 20 مىليارد 700 مىليون دوللار كەتتى. بۇ قۇرۇلۇش بىر يول، بىر بەلباغ تەشەببۇسى ئاستىدا جۇڭگو پاكىستان ئىقتىسادىي كارىدورىنىڭ سوزۇلۇشى دەپ قارالدى. كېڭىيىشى ياكى سوزۇلۇشى دەپ قارالدى. تۇنجى پوچتا گېزىتى ھىندىستان مۇھىت ئاسراش خادىملىرىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، ھىندىستان تەرەپنىڭ بۇ ئىككى ئېلېكتر ئىستانسىسى توغرىسىدىكى ئەنسىرەشلىرىنى ئاشكارىلىدى. بۇ ئەندىشە ئېلېكتر ئىستانسىسىنىڭ ھەتتا كۆرسىتىدىغان تەسىرى، ئالىملارنىڭ، ئاھالىلەرنىڭ تۇرمۇشىغا كۆرسىتىدىغان تەسىرى، جۇڭگو ئارمىيەسىنىڭ شۇ يەرگە، يەنى كەشمىرگە كىرىشى ۋە ۋەزىيەتكە تەسىر كۆرسىتىشى ھەمدە ھىندىستاننىڭ كەشمىرگە ئىگىلىك ھوقۇق يۈرگۈزۈش قاتارلىق مەسىلىلەرگە بېرىپ تاقىلاتتى. 2015-يىلى جۇڭگو كەشمىر رايونىدا كولا سۇ ئېلېكتر ئىستانسىسىنى قۇرۇشقا كىرىشكەندە، ھىندىستان مۇشۇنداق نارازىلىقنى ئىپادىلىگەنىدى. يېقىنقى تەرەققىياتلار ئىسپاتلىدىكى، جۇڭگونىڭ سۇ مەنبەلىرىنى تالاش-تارتىشقا كىرىپ قېلىشىدىن ساقلانغىلى بولمايدۇ. پاكىستان، ھىندىستان سۇ مەنبەلىرى تالاش-تارتىش ھىندى دەرياسى جۇڭگو چېگراسى ئىچىدىكى گەندېس تاغلىرىنىڭ غەربىي ئېتىكىدىن باشلىنىپ، ھىندىستاندىن ئېقىپ ئۆتۈپ، پاكىستانغا كىرگەندىن كېيىن، ئەرەب دېڭىزىغا قۇيۇلىدۇ. تارماق ئېقىملىرى ئافغانىستاندىن ئېقىپ ئۆتىدۇ. يامغۇر يېغىۋاتىدۇ، بۇنىڭ ئاخىرىدىكى بىر سۆزنى ئوقۇپ بېرەي، جېنىم دوستلىرىم. ئامېرىكا خېنرى ستىمسون سېنتىرىنىڭ تەتقىقاتچىسى مۇھەممەد دائىم پازىل دىپلومات ژۇرنىلىغا ماقالە يېزىپ مۇنداق كۆرسەتتى: ھىندىستان ھىندى دەرياسىنىڭ سۈيىدىن پايدىلىنىش شەرتنامىسىنى بىكار قىلىدىغانلا بولسا، بۇ رايوننىڭ بىخەتەرلىكىگە تەھدىت ئېلىپ كېلىدۇ. ئۈچ تەرەپ ئوتتۇرىسىدا زور كۆلەملىك ئۇرۇش پارتلاش كىرىزىسنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. پاكىستان، جۇڭگو، ھىندىستان ئوتتۇرىسىدا زور كۆلەملىك پارتلاش، ئۇرۇش پارتلاش ۋەزىيىتىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ.